سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. بهرحال هڪ چڪر سوچي ڏس، اسان سڀ جو سڀ نواب خان جا شڪار ٿي ويا آهيون. اڃا به اسان پاڻ ۾ هڪ نه ٿياسين نه ته ڳوليا ئي ڪونه لڀنداسين. مشڪل، يعني نواب خان مون کي ماري ٿو وڃي، ڀلي ماري وڃي، توهان منهنجي پاران نه اچجو. باقي رهيو مير، هن سان مان هٿ ڪڏهن به ڪونه ملائيندس، قطعي ڪونه ملائيندس. ايف I R رڪجي سگهي ٿي، اهو آزاد ٿي سگهي ٿو، دفاع به آزاد ٿي سگهي ٿو. ان ڪري مان هڪ رات توهان کي سوچڻ جي مهلت ڏيان ٿو ۽ صوبيدار کي چوان ٿو ته هو توکي موسيٰ سان ملائيندو، پاڻ ۾ صلاح ڪري وٺو. صبح جو مان اچي توهان سان ملندس. جيڪڏهن دانائي کان ڪم وٺندؤ ته توهان ٻئي بچي ويندا. ها باقي جيڪڏهن اڃا به ضد تي رهندؤ ته پوء توهان جا لاش توهان جي مائٽن کي به ڪونه ملندا. موسيٰ، موسيٰ، مان مري ويندس. مير، مير، سنڀال پاڻ کي. سنڀال پاڻ کي. موسيٰ جي زندگي به تو مٿان گهور وڃي. ڀلا ائين ٿي سگهي ٿو؟ موسيٰ جي هوندي مير کي ڪجهه ٿئي. اڄ تو سامهون مان قسم ٿو کڻان ته جيڪڏهن مير کي ڪجهه ٿيو ته موسيٰ پنهنجو پاڻ کي گولي هڻي ماري ڇڏيندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.